Aslam aleka, am dostanu şeru la eftarga pe starga ralu i ușakene ralu. O, dadi pe tre gara na mahkerane dau pe sugi. Shaji? Haji. Da khemati gari di. 60 pur speed voi. Au khemati ne de di vale ce kharche. 4.5 lakh va battery de sere. Ha? 5.5 lakh rupaye da pe sugi. Va battery pe ke summa ma chali ji. Ușagei, ki, ha? O, da, special de program, ce cum ne muja Sid Rahman Khatak, profesor Shanawan, o, Khatak, o, Muhammad Islam de pară. Ora, gruna, mruna, gore, a ce cum programul e intensiv, o, dire, dire, toate se gore de sau, zi, de ta plot, ca una, cam merge, dar programul e starșul, nu, poate pot. Tem lagi. Ora galiu. Ese ce o să apte noastră, DSP se apte să vrăste noastră poșve. Mai mult margare pire să dica. Anaeta. Adera vorge cum de vogeta mi că navale de apal cu poșve azi ușe gânge. Ora se repede. Pare se uite alele. Da, crache la rezi pe drăguri ce la vala. Adam vorge de sărăgi să crache la rezi de pe adam. Nu e ca n-am să vala. Deci mă capsi la gaule. Acfel pasmo. Da. Nu, nici ce va. Ar să ce cum ni poate ne. Belcul de. Ca de dunia har și de oco gana. Da. Eva ne va rezba de mze că maza acel. Nu s-a arătat să vedem cum am pus pe că gap șap le găuvere ce. Vedem că ne ziua tișe nu pe muș gap șap pe care am isar. O cușit da de da de muș că de. Călidiu că bardi. Tolo vatan vala margarot mane salamuna. خواست کرده یا گروپ ده ابرار ده گروپ ها امداد ده گروپ ها ده جونت ده التب ده و اقبال ده گروپ ده شپشل سلام چه کم یال تنه تلیفون کهی بس دام مرگر رو تا موج راشو پاشو موج موج در ساده لیول غیب پروگرام چه که اونو پاگه مانه موج بجا و دول نپریده ساز و آقا پزه کنه کم چه مینوال ساز رسا جانت تا نسی و نرسا بجا جانات تا سیده که عمل ده چه شام مال او که خدا اینه او گوره ده سن پده تم که موشی کم ده که رانی و دا دالون رو داده تا رشید الله داده تا پوش وی شبشل اوچه که یه دیره ده دای دیره ده مدا خو چه موش به تر آخری چه شاجی تا از بچه تا دیر سن بیه چیو و سکه زل دیر لون دیره ده اوچه که خدایا خنده من به ورته راوړی کمر دی در قبرون کمر وزی بدی و چکه کیدا نو دا قبرون دی نا کمر اول وزی دلته دی نو دا خو ساس هسپتال دی کسا رستورانت دی تنور پټری دلته تنور او ګیس تنور دونه جوړیږي نو ته نور په تری دا ښه چې څوک د تنورونه د ګیس جوړې دی نه هر مل تاسو او بس ګوره در سره دوستانو موږ د پروګرام شروع کړو نن ګوره شوجی در ستر ستر پروګرامونه موږ غویان په کې ویلار دي شهر بلاچا موږ ونان خوره را سی مینه خوره ا تخته اوده پاره دای سه پیکری ده شاجی کماجی دا کانکریټ مانګر جوړی کسه دا تیار مهران محل رستورانت زای پډه را شاو باسر یو ګره تایر خان هغه چې ته کېده سوات موات کې دی مړه خان لگا مړه علا دې په ټولو راخم کې نه نه لې سوات کې شته مرګ لري سب جان نمبر کو زنه شته نه هغه زنه نه شاته سب جان نمبر په هغه به پنيټ کنه نت نه روان دي یاغو نمبر زده کنه ساتم نن سم خو یار چې نمبر پولیس مولیز ټولو نمبر په نت کې روان
ور صحیح اگا دا خیر ہر چھو کا خپل چینل چلی گیا نا کوتے چا یہ اگا اگا نہ کو ہر سو خپل اگا کی اے مج دے جے چینل نے اے غریبے دے بخت بیدار صاحب دیکھا اے دل تا نسوک بخت بیدار صاحب بداری خان وردک ہاؤس آج جریب خان وردک پغرونو کے مار ہے راڑ ہے شو جی بالکل اے مجھ گوڑی کے ایسی لگی دا کرنے چورے طریقے میرے مخبے لگو جے ایسی انجی کل کوئی ہمارا صحیح چه دته و سیدی ایسی پزیم زون تا بابوزی و او دو سوی دستی انجی نه نه دستی انجی نشتر کن پیٹرول پیٹرول پکشتا خوب بزی و سیدی قدره که اره یو کنو سبو که میں دا مجھے نصیب کے باو شکر ہوا تجھے کب تے پہ نصیب کیو دمر کہ نو پتہ سا کہ وہ لاس منٹ پاس کرو نے دے بیا بس دا کب تے دمر نصیب کیو دا لا تلا لی گلا ہاں بس کریا شکر ہوا تجھے خپل زیت ہے راور اس او گپ پھول کر سا خراب ہے سنن کی میں ہوں پتیری کی دیکھی منا بیا اللہ کریم سڑو بالکل نہیں کری میرے بیان خبر ہے کہ جی پیس سرنگ نہیں سرنگ سرنگ پور کوئی ساتھ دا پور وزم پیلڈر ادھر جی ہاں یار تیرے پما کنے جی میں دا دا ڈیرا ہی پوری ڈیرا ہی بازار نہ دیا بیل رسوم را دا پوری پیلڈر رات لے لی دے نا ایک اور تنی مگن تے شر منٹ نہیں مگن تے مگن تے لا پتا پاتے پھر بیا پانچ ہاں کاون دا پارٹ کر میں نمبر وار اپنے بولی تو دینا تم کوئی مگن ڈالر پا دی دل دے جوڑے پیپل پورٹر ڈیر زور دے خان ایک سلائی نہیں دی دا پھر پیلڈر ہوسا نہیں مزل کے پیلڈر سے پیلڈر جوڑے آگا بوزیوات بھی کنا ڈیر سپیڈ آگا دا پیلڈر دے کنا آگا لگا ایک سلائی چھے چھے پہ یو کلومیٹر کے روان آگا نیم کلومیٹر اب آگا چھوئے دی گیا دا سمدستی چھوئے دی گیا شتلان و روشه رواته دیدی جوره تا بیمانی جوه دیگه شروع کنم جزاک الله جزاک الله سیمت جوره رازی اللہ قدرت سلطه دا کٹ اسن دی پتر تیم پتی گی دا دیوال اپ کنه یو یو پرختو یو تی دا دیوال نو استادان بده کمال بھی کنه وش ودا جمعات کرای کے لیے خالی ہی نکلے گا سا جمعات ہی لکھے جو کرای کے لیے خالی دا بازار دے بازار میں شو دے بازار علی کا کا سوک سپلے میں پلے جوڑا دو دے سپلے و آگا دے جوڑے آتا چھ وقتی پی روی چھ دو چمنا چھ تسی دو دل تا راسی خان دل تا چک دارا دا چک دارا دا چک داری بائی پاس نو بازار ورنو جو دا نو بائی پاس جوڑ شنے دی دا کو بٹکی لیتا را ورسی دی گاٹا بٹکی لیتا را ورسی نا خبی دلتا را ورسی بیر بٹکی لیتا سینجی پم کے بہت ہے روپے سینجی بہت ہے بل گوڑے پس ٹوٹ کو دے پدا سی سی مور پدا سی سی بسی کے وقت سی مور چے راسو نور بہت پدے راسو آسانا مانے ہاں موٹر ویتا چے راو کی جو سانا دا اپا موٹر ویتا لٹ شو دی سیڈنا آو آو موٹر ویتا بسی دا سنے آشا دے آو آو مردوان شو کو شو آو آو دی نیمہ لار در در سب چو
De aia jude jumat jude ii. Ajata fasta eu, da? A parun, bal parun, eu goada, motorcycle la ancara, pira. Mate motorcycle tar am mache că mai este de pane că o smuș crep ce că nu khabara da vice doston o sabar ka ona de se kor vice sabar bandau ki e sabar mazahira de rashan Allah de patol ora khabazer ki o bas mus program shuru kare de o da ce cum special de musafar de parabere de program una e aga khabar je de a compresel una o bas majburi der bat sis de o mache corna mi ala de patua se raha mă gândă, de pe mușa mă gândă dacă ce dunia da pani n-a soc sa ulel și o n-a soc sa us eu da gă amale ce mușa e usu e bici de da se legi da zeta o da bas ce cum de bas da program da da de cam bas ce te vei hoșoala boada use Pakistan din da bas, Pak poș pa in da bas.